وش اتک ات منی یوٹیوب چینل ءِ چاروک ءُ گوشداروکاں، ہر کجا ات وشدل ءُ شادان بات ات۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت ءُ درہبات پہ شما سر باتاں۔ منی سرحال انت آزمانک۔ آزمانک چیا گوشنت، چون نوشتہ کنگ بیت؟ اے منی جند ءِ ہیال انت۔ دلگوش۔ آزمانک نازرکیں ہیالان گوشنت ءُ ہرچ نبشتانکے بہ بیت، پیسری چیز وہد انت کہ آ گپ ءُ تران ءُ کار ءُ ندارگ، موسم ءُ دل ءِ مارشت ءُ ہیال ءُ سسا ءِ وہد ءُ پاس ءَ پیش داریت۔ اے اولی ندارگ انت۔ ندکار پیسرا وہد ءَ وتی ہیال وجدان ءِ تہا کاریت، پدا ہما ندارگ ءَ وہد ءِ تہا بہر کنت کہ کجام وہد ءَ بوتگ، کجام وہد ءَ آسر بوتگ انت۔ پدا ہما ندارگ ءِ جاہ ءُ ڈوار ءَ وتی مارشتان تہا کاریت ءُ پدا ہما کسہ ءِ تہا چینچو مردم ءُ مہلوک ءُ ہور انت، جاندار انت، بے ساہ انت، درچک انت، دار انت یا پٹ ءُ میدان، کوہ ءُ سار، شیپ، کور، شم ءُ سرشم، دومگ، گواش، ساہگ، کوہ ءِ ٹل یا لوگ، کوٹی ءِ تہ یا وانگجاہ یا راہ یا کاروانی یا مساپری، آیانی کرد ءُ کار دیما آرگ بنت کہ آیانی کرد ءِ تہا کجام ندارگ ہستاں؟ گم، وشی، شادہی، جنگ، میڑ، تژن، بشکند، مسکرائی یا دوتل ءُ دوپوستی یا مہر ءُ دوستی یا تپاکی ءُ ناتپاکی ءُ زند ءِ جنجال ءُ ناامیتی ءُ سوبمندی ءِ بنگپ کاینت۔ ندکار ہمے کرداں وتی ند ءِ شہارا گوں سیاہیں مس ءِ لکیرانی کاگدانی سرا نقش کنت۔ اے درستیں چیز بزاں سسا ءُ ہیال، مارشت، لبز، گال، گپتار، کرد، ندارگ، وہد، پاس، گیش ءُ گیوار ءَ رند یک جاگہ بنت ءُ نبشتہ کنگ ءَ رند یک ہیالے ءِ دروشم ءَ کاینت کہ آزمانک ءِ کالب ءَ آرگ بنت۔ تو آ آزمانک چونینے بیت؟ آ ہما ہیال ءُ مارشت ءُ ندکار ءِ زانت ءِ سرا انت کہ آ آزمانک ءَ چونیں رنگے دات کنت ءُ ہمے چیزاں چون ہور ءُ یکجاہ کنت ءُ آزمانک ءِ ردا کاریت۔ آزمانکے جوڑ اش کنت ءُ آ آزمانک ءِ وانگ ءَ رند وانوک چونیں مارشتے وتی باتن ءِ تہا ماریت۔ دومی، من وتی یک گلگدارے ءِ تہا آزمانک ءِ باروا گوشتگ کہ آزمانک کسہ ءُ ہیالانی دروشم ءِ نام انت۔ آ نازرکیں ہیال گوں ندکار ءِ زانت ءُ دید ءُ مارشت ءِ شاہگانی ءِ سرا انت کہ آ ندکار وتی کسہ ءَ چونیں رنگے بنگیج کنت ءُ چونیں رنگے ءَ آسر دنت۔ کسہ ءِ نازرکی چہ وشیں گال، ندارگ، کسہ ساچ ءِ ہیالانی رد ءُ بند، گوست ءُ وہد ءِ سرا انت۔ ہیال ءِ بندیگ کجا روت ءُ آسر بیت۔ بلوچی زبان باز وش ءُ شیرکنیں زبانے کہ ہر کسہ ءِ پشتا دگہ کسہ یے ساچگ بیت ءُ ہرچ ہیالے یک آزمانکے جوڑ بیت۔ دل گنوکیں تلوسیت، ند گوں موسم ءِ پیما ہمراہ بیت، کپتگیں تہنائی ءِ سرا، کپتگیں تہنائی ءَ وتی سرا لک کنت۔ سمین ءِ گوات کشیت ءُ وشیں گال ءُ ہیالان کاریت ءُ یک مہربانیں بچکندے شات کنت۔ یک آزمانکے جوڑ بیت۔ ہمے نازرکیں ہیالانی نام آزمانک انت۔ آزمانک بزاں ہما کسہ کہ آ ندکار وتی ہیالانی ردا وت ساچیت۔ گوں وشیں ندارگ، گوں وشیں ہیال، گوں وشیں مارشتاں آئی ءَ نبشتہ کنت ءُ آزمانک ءُ کسہ ءِ دروشم ءَ کاریت ءُ نبشتہ کنت۔ وانگ ءَ چہ رند وانوک اگاں آ ہیالے دات، یک مارشتے آئی ءَ مرت، بزاں کہ آ آزمانک نویس سوبمند انت۔ سلامت بات ئے۔ اے منی وتی جند ءِ ہیال انت۔ ہر یکے ءِ شاعری ءِ باروا یا داستان ءِ باروا، یک آزمانک ءِ باروا ہر یکے وتی ہیال انت۔ اے منی ہیال ءُ لیکہ انت پہ آزمانک ءِ باروا۔ وژنام بات ئے، علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت ءُ درہبات پہ شما سر باتاں۔ ہر کجا ات، وشدل ءُ شادان بات ئے۔